السباينال كورد انجري outcome ان انا هعرف ازاي اعمل differentiate between الcomplete والincomplete spinal cord injury، هعرف ازاي اعمل explain للcomplication اللي ممكن تحصلني والnursing rule for treatment this complication، وطبعا هعمل applying للnursing process on the patient affected with spinal cord injury. السباينال كورد انجري من تعتبر من اللو انسيدنس انجري، لكنها بتأفكت البيشنت بهاي كوست ديسابيليتي فور ذا بيشنت اند فور ذا كوميونيتي. مشكلتها ان هي بيبقى فيها بتأثر على البيشنت لايف و تشينجينج لللايف ستايل، والبيشنت بيبقى محتاج rehabilitation after the injury و treatment لمدة طويلة جدا. الspinal cord زي ما احنا عارفين ان هو divided to four different region: cervical و thoracic, lumbar and the sacral region. في two different enlargement of the spinal cord can be visualized في x-ray. هنلاقي ان السيرفايكال في انلارجمنت اكستندد بين السيرفايكال 3 والثوراسيك 1، كمان عندنا في بين اللامبر انلارجمنت بين لامبر 1 اند الساكرال 2. زي ما احنا شايفين الدياجرام بيوضح لي السباينال كورد اناتومي من from cervical 1 to sacral 5، وكل جزء مسؤول على sensation of some part of our body. الكورد is segmentally organized. عندنا في 31 segments. كل 31 segments دول defined in two pairs of nerve. النيرف دي مسؤولة واحد فيهم عن الموتور، واحد تاني مسؤول عن السنسيشن. عندنا فيه 8 cervical, 12 thoracic pair, 5 lumbar, 5 sacral and 1 coccygeal nerve. الدورسال and الventral root enter and leave the vertebral column through the intervertebral foramen. وهم مسؤولين، كل جزء مسؤول من segment معين في spinal cord. التابل ده بيوضح لي innervation بتاع كل نيرف من segment المعينين. يعني عندنا من C1 to C4 مسؤول عن innervation of the blood vessel في البرين، للآي، للاكريمان جلاند، الباروتيد جلاند، السكالب، البيز اوف ذا سكال، النيك، الماسل، الديافراجم. مسؤوليته لو حصل اي مشكلة فيه ممكن البيشنت يحس بهيديك، مايجرين، ديزنس، ساينس بروبلم، فيجن بروبلم. عندنا من C5 to C8 بيعمل innervation للنيك of the muscle، الشولدر، الالبو، الارم، الهاندس، الفينجر، الاسوفيجس، الهارت، اللونج، الشيست. عشان كده ممكن لو حصل any problem هنلاقي في problem في القف، في يبقى arm pain، hand and finger numbness او tingling، asthma signs، heart problem او high blood pressure. الثوراسيك 1 to thoracic 4 الانيرفيشن للارم والاسوفيجس، للهارت، لونج، التشست، لارينجز، التراكية. فاي problems ممكن تحصل ممكن تأفكت الريست والهاند والفينجر، هنلاقي في numbness or pain، ممكن middle back pain، congestion، difficulty in breathing، في ممكن يبقى في أزمة condition،
هاي بلاد بريشر. عندنا from T5 to T10 بتحصل فيها innervation للجول بلادر، للليفر، للديافراجم، الستومك، البنكرياس، السبلين، الكيدني، السمول انتستين، الابندكس and الادرينال جلانس. any problem affected this nervous can patient can have signs of heart condition, bronchitis, pneumonia, gallbladder condition, jaundice, liver condition, stomach problem, ulcer. في عندنا بعد كده ال T11 وده بيعمل innervation للسمول انتستين والكولون واليوترس، والتي 12 innervation to the uterus والكولون والباتوكس. علشان كده ممكن any problem بتديني gastritis and kidney problems. number 1 to number 5 innervation للarge intestine، للباتوكس والجروين، للreproductive organs، الكولون، الساي، الني، الليج and الفيت. لو في problem السيمتوم اللي هتظهر على constipation، colitis، diarrhea، gas pain، irritable bowel، bladder problem، menstrual problem، low back pain، pain or numbness in the leg. في بعد كده عندنا السكرال وبيبقى فيه innervation للباتوكس، الريبرودكتف organs، البلادر، البروستيت، اللنج، الانكل، الفيت and التوز. problem لو حصل تروما للاريا دي هيبقى فيه constipation، diarrhea، bladder problem، menstrual problem، lower back pain، pain or numbness in the leg. spinal cord injury هي عبارة عن damage of the spinal cord that cause temporary or permanent change in the function. السيمبتوم طبعا according to the area affected may include loss of muscle function, sensation or autonomic function اللي هي الموتور function على ال affected parts of the body below level of injury. يعني ال patient بيلوس ل sensation أو الموتور function تحت ال area اللي بيحصل لها المشكلة. الأسباب، أكتر أسباب بسبب ال spinal cord injury هي الموتور accidents followed by the sport injury والفول، وفي ممكن other injury زي لو حصل hyper extension or hyper friction injury. spinal cord classification ممكن تكون traumatic or non-traumatic causes. ممكن أقسمها ل 3 causes، اما بسبب ميكانيكال فورس او توكسيك او اسكيميك نتيجه ديكريزنج للبلاد سبلاي فور السباينال كورد. عندنا لو ممكن نقسمه لكمبليت انجري او كومبليت انكومبليت انجري. الكومبليت انجري هو indicated a complete loss للvoluntary motor sensory function below the level of injury. البيشنت هنا بيفقد الحركة والإحساس تحت المكان الإصابة. والإنجري involving عادة لو في السيرفيكال كورد بيحصل حاجة اسمها quadriplegia، إن هو loss للموتور والسنسيشن على حركة الجسم كلها للأربع أطراف. ولو حصل كمان بيبقى فيها لوسنج للفانكشن على الباول والبلادر، وعادة بتبقى irreversible injury. الincomplete spinal cord injury وهنا البيشنت بيبقى experience incomplete، بتبقى فيه جزء مقطوع من الspinal cord ما وصلش للcomplete injury، وعادة بيبقى اما في preservation للسنسوري
أو ليه الموتور فانكشن بيلو الليفل اوف انجري. This patient بيبقى spring for some spinal cord tract which allow ان هو بيبقى فيه some neurotransmission occur. انا في ان انا اعمل assessment للspinal cord injury بعتمد على الامريكان سباينال انجري اسوسيشن كريتيريا، ودي بستخدمها علشان اعمل documentation للسنسري والموتور impairment followed by spinal cord injury، وهي طبعا بتعتمد على النيوروجيكال ريسبونس والتاتش والبين بريك سنسيشن تيست ان اتش ديرماتون، وببدا اشوف السترينث اوف ذا ماسل ذات كنترول الموشن اوف بوث سايد اوف ذا بودي. الماسل سترينث بديها سكور من 0 تو 5، وبعد كده بشوف السنسيشن وده بيبقى graded على سكال من 0 to 2. 0 بيبقى no sensation، 1 بيبقى فيه altered أو decreased في sensation، و 2 بيبقى full sensation. البيشنت بيبقى حاسس كويس جدا بالتاتش والبين بريك. وطبعا أما باجي أعمل assessment بشوف both sides من البادي وبديها جريد على التشارت. دي التشارت اللي انا بستخدمها، وزي ما احنا شايفين ان هي بتنقسم للدرماتونز اللي موجودة على الاول بادي اكوردنج لي الموتور والسنسوري اوف نيرف انيرفيشن اريا من السباينال كورد. ببدأ ان انا اعمل اسسمنت للمسل ريسبونس وبتاخد 5 بوينت. كمان بشوف السنسيشن فور تاتش والبين بريك على البوث سايد بيلو الاريا اوف انجري. ده السكيل بيديني النيورولوجيكال ديفست وبيتقسمني تو من A to E. A بيبقى فيه complete loss في الموتور and the sensory function، B complete loss للموتور و incomplete loss للsensory function، C incomplete loss of the motor function و average of the muscle grade below neurological level، D incomplete loss of the motor function و average muscle grade below the neurological level، E no motor or sensory deficit. الميكانيزم of injury إما أن هي تكون بسبب hyper extension، hyper flexion، compression injury، rotation and penetrating injury. الhyper flexion وال injury دي بتحصل من portion of the spinal cord receive rapid force. الفيروس دي بتبقى ممكن تكون دايركت او اندايركت، بتحصل فيها ان towards the anterior surface of the vertebral of the body. دي عادة برضو بتحصل في الحالات الدرايفر السواقين اللي بيحصل معاها head injury نتيجة الـ speed in force اللي بتبقى موجودة والweight of the head، فبيحصل flexion hyperflexion sudden hyperflexion causing ان بيحصل fracture و في spine و leading to complete or incomplete spinal cord injury. ده شكل الميكانيزم للهايبر اكستنشن والهايبر فليكشن. زي ما احنا شايفين ان هو بيبقى سادن فورس، والفورس دي اما دايركت او اندايركت، وبيبقى فيها هايلي ستريتشنج على الفيرتيبرال كولن ليدنج ان هو ممكن يحصل فراكتشر فيه ويعمل لي تروما اوف السباينال كورد. الروتيشن انجري
بيبقى فيها extreme lateral flexion rotation and deflection of the spine. الكمبريشن وده من الحاجات الكتير قوي اللي احنا بنشوفها بسبب الغطس في، فبيحصل فيها كومبريشن فراكتشر، والكومبريشن فراكتشر بيبدا ان هو يضغط لي على السباينال كورد ويسبب كومبليت انجري للسباينال كورد، وعاده الحالات بيجي لها كوادري بليجيا. ده الكومبريشن فراكتشر. البنتريتنج انجري وده عاده بيبقى ريزلت من شارب اوبجكت او جان شوتس بتبدا تخش للسباينال كولون وتعمل لي كومبليت انجري للسباينال كورد. السبيسيفيك انكومبليت ليجن، الانتيريور كورد سيندروم يوجوالي كوزد باي سيرفايكال فليكشن، بيبقى فيه دامج في الانتيريور بارت من السباينال كورد، وبيبقى لوس للموتور فانكشن، البين والتمبريتشر سنسيشن ار لوست على الباي لاترال سايد من البادي. البراون سكوير سيندروم ده عادة بريزولت بسبب هيمي سيكشن اوف سباينال كورد بسبب الجان شوت او ستاب ووند، بيبقى في lateral paralysis و loss في perception و الاحساس بالvibration، بيبقى كمان loss للpain و temperature sensation على lateral side. الكودا اكوانا انجري ودي عادة بتبقى انجري تحت اللمبر نمبر 1، بيبقى فيها لور موتور نيورون ليجن، بتبقى لو هي انكمبليت او بتتحدد لو كومبليت او انكمبليت، واكوردنج ليها بتبان الساين والسيمتوم على البيشن. عادة بيبقى فيها فليسيديتي في الليجز، بيبقى في امبيرمنت في الباول، كانت كنترول للباول والبلادر فانكشن، بيبقى في انكونتيننس، في طبعا ممكن يحصل لو هي انكمبليت ممكن يحصل ريجينريشن في البريفرال نيرف لو هي انكمبليت انجري. السنترال كورد سيندروم ده نتيجة الهايبر اكستنشن انجري، بيبقى فيه امبيرمنت في الفانكشن في على اللور ليمب، بيبقى طبعا هاي انسيدنس للبيشنت نتيجة في الامبيلاتري والبلادر كنترول، وسام بيشنت برضو بيحصل لهم مشكلة على الهاند فانكشن. البوستيريور كورد سيندروم وده عادة very rare لان الكمبريشن ممكن هي يسبب بس بسبب كمبريشن انجري او انفاركشن نتيجة ان البلاد سبلاي مش بيوصل للجزء ده، لكن لو انجري بسبب تروما بتبقى rare ان هي تحصل. طبعا بيبقى فيها loss للسنسيشن والموتور فانكشن، السنسيشن بلو ليفل اوف انجري، لكن الموتور فانكشن بتبقى زي ما هي ما بيحصلهاش اي مشاكل. السباينال كورد سوفت تيشو انجري ممكن نقسمها لان هو ممكن يحصل كونكشن او كونتيوجن كومبريشن لاسيريشن ترانس سيكشن هيموريج اند انفاركشن. الكونكشن وده اوكير از ا ريزلت من اوف ابلو تو ذا سباينال كورد، وبيبقى في تمبرري لوس للفانكشن للبيريود اوف اور او دايز لغايه ما بتحصل ريسولفنج للبروبلم.
الكونتيوجن كوزد باي فراكتشر، بيحصل فيه ديسكالريشن، بيبقى فيه دايركت تروما للسباينال كورد، وبيبقى فيه بروسنج نتيجة الهيموريدج اللي بيحصل والإديمة على السباينال كورد. الكمبريشن، وده عادة بيبقى بسبب سكويزنج أو بريشر إنجري للسباينال كورد. لاسيريشن، وهو عبارة عن تير أو كات في السباينال كورد، وبيبقى معاه كمان نيورولوجيكال ديفيز ريزلتنج فروم التايب بتاع الانجري، زي ما احنا قلنا لو كانت كومبليت او انكومبليت انجري. ترانس سيكشن، هو سيرفنج للسباينال كورد. الهيموريدج طبعا بليدنج ويزن السباينال كورد او السراوندنج تيشو، ليدنج ان هو بيعمل لي بريشر على الاريا في اللي بيحصل هيموريدج. الانفاركشن، ده نتيجة اسكيميا في السباينال كورد، ان البلاد سبلاي اللي واصل بيبقى بيحصل له انترابشن، وكان اوكير نتيجة كمان الكمبريشن، لو في بعض الحالات حصل لها كمبريشن انجري كده، نتيجة كده بيحصل كمبريشن للبلاد للبلاد فيسلز، واللي هي بتمدلي السباينال كورد بالبلاد، نتيجة كده ممكن يحصل كمان اسكيميا. الكلينيكال مانيفستيشن بتعتمد على الاريا افكتد، وعادة كلها زي ما احنا اتفقنا ان هي بتبان بلو ليفل اوف انجري. الأكيوت سباينال كورد إنجري، إما لو حصل بيلوه، إما إن هو يحصل كوادريبليجيا اللي هو لوس للموفمنت والسنسيشن إن أول فور ليمب، ولو حصل ده عادة في السيرفايكال سباينال كورد إنجري. لو بيلوه بيبدأ يحصل بارابليجيا اللي هو loss لل movement and sensation in the lower half of the body. ممكن يحصل معايا للpatient دولة حاجة سيندروم ان هو spinal shock، والspinal shock ده immediate following spinal cord injury، وبيسميها period of areflexia، ان الpatient بيبقى loss للreflexes كلها، ومش لغاية دلوقتي هما مش عارفين يفسروا ايه السبب اللي بيحصل، وبيبقى فيها البريود دي بتبقى all reflexes activity بتبقى loss، بيبقى فيه flaccidity، بيبقى فيه loss للsensation below level of the injury، ممكن تقعد من ساعات لأسابيع، وممكن ان هي وتنتهي في خلال اول 24 ساعة بعد الانجري. بكاتيجوري از، اول حاجة ممكن يبقى فيه موتور باراليسيز او باراسيزيا اند سنسوري لوس، بيبقى فيها موتور سنسوري لوس فولوينج السباينال كورد انجري، by complete or partial loss of the muscle function below level of the injury. بيبقى في disruption بين ascending sensory fiber leading to impairment or absence of sensation below level of injury. الكلينيكال presentation of patient ده هنلاقي ان في motor و sensory impairment في below area of injury. كمان ممكن يبقى في respiratory dysfunction و respiratory impairment depend على level of lesion. كمان لو في additional trauma مع spinal cord، وكمان لو في مشكلة قبل كده في respiratory system والpatient كان بيعاني من any respiratory disease، فده بيخلي يزود المشكلة عنده. الانسبيريشن هنلاقي ان الديافراجم والاكسترنال انتركوستال مسل امبيرمنت، وبيخليها ديكريز للشست اكسبانشن
lower way الانسبيريشن الانسبيراتوري فوليوم. الاكسبيريشن هنلاقي الابدومينال والانترنال انتركوستال ماسل امبيرمنت leading to decrease للاكسبيراتوري افشنسي. الامبيرمنت للتمبريتشر اند كنترول نتيجه السباينال كورد انجري. الهايبوثالاموس نو لونجر تو كنترول طبعا الفلو ان هو مش بيوصل له الاشارات من السكين, ونتيجه كده السويتنج والبلاد فلو بيبدا ان هو ديستربت برضو. لوسلي الابيليتي للشيفر والابسنس اوف ثيرموريجولاتوري عن طريق السويتنج. ليك للسويتنج اسوشيتد ويز الاكستنس الاكسسيف كومبنساتوري ديافوريس اباف ذا اريا افكتد. السباستي وبيبقى كاركترايزد باي هايبر اتوني وهايبر اكتيف ستريتش للريفلكس. هيبقى بيلو برضو الليفل اوف ذا افكتد اريا. بتبقى gradually increased during the 6 months. ممكن ان هي بتقعد لي during the first year after the injury. كمان ممكن يبقى فيه increased by the internal and external stimuli للposition change او في cutaneous stimuli او environmental temperature او لو في tight closes او bladder او kidney stone, fecal impaction, كاستر بلوك, يونيري تراكت انفكشن, ديكيوبيتس ألسر, ايموشنال استرس. ممكن يحصل كمان باول اند بلادر ديسفانكشن دورينج السباينال شوك نتيجه السباستيك اور ريفلكس اوف ذا بلادر ليدنج لي بلادر ديسفانكشن. ميبي ان هي تكون سباستيك باول اور فلاسيد باول. sexual dysfunction الميل erection والإجاكوليشن are possible may be affected if complete أو incomplete injury but the female menses and the fertility remain unchanged. على الكارديوفاسكولار هنلاقي البيشن ده بيعاني من بريديكارديا بليفرال فازو دايلاتيشن decrease في systematic vascular resistance leading to hypotension. الcardiac preload والafterload بيبقى في decrease resulting in decreasing the cardiac output. علشان كده ممكن احسنها بusing الvasopressors علشان احاول ازود increasing the heart rate by using الdopamine والdopamine to increase the heart rate to promote the vasoconstriction and increase the cardiac output. The orthostatic hypotension loss of the sympathetic vascular tone leading in the blood بيحصل له pooling لي الابدومين واللور اكستريميتي ولوس لي الارتيريال فازوموتور كنترول. فبيحصل orthostatic hypotension مع changing the patient position. prolonged immobility كمان و decreasing the intravascular volume. البيشنت بيبقى فيه احساس change في blood pressure و dropping لو حصل ان هو changing to the upright position. البيشنت to complain من dizziness, headache, visual disturbance, ممكن يحصل له سينكوب نتيجة طبعا decreasing لي blood supply اللي واصل لي البرين. كمان ممكن يحصل pulmonary embolism ودي طبعا life threatening condition نتيجة decreasing لي oxygen saturation وال other symptom كمان بيبقى معاها chest pain و dyspnea. والبالمونري امبوليزم محتاجة طبعا ان انا اعمل immediate evaluation for patient عن طريق ان انا بعمل chest CT scan to evaluate the patient
وان انا اعمل confirming لي ال diagnosis. طبعا ال patient treatment ليها ان انا بدي anticoagulant و patient بيبقى under observation في ال intensive care. ال pulmonary complication ممكن يحصل فيها atelectasis نتيجة اللنج كولابس resulting من reduced or absently gas exchange. النيمونيا بتبقى common complication نتيجة ال spinal cord injury وكان contribute طبعا ان هو بتأثر ان البيشنت ده يخش في respiratory acute respiratory failure complication. الانجري على بيلو السيرفايكال 4 بتبقى هاير وكان كوز باراليسيس للديافراجم وده كان بيأثر ان البيشن بيبقى محتاج ان يتحط له يتحط انتيوبيشن ونيد ان هو يبقى ديبندنت على الفنتليتور. الانتراكوستال اند الابدومينال ماسل مسؤولة ان هي بتساعدني في ال inspiration and the expiration وطبعا ده والكف ريفليكس وده كان مسؤول عنه ال innervation by thoracic 1 to 12 nerve واي injury في الجزء ده ممكن تأثر لي على ال capacity of ال inspiration and the expiration ودي لو حصلت التروما بتأثر طبعا وبتحتاج ان البيشن برضو بيبقى ديبندنت على الفنتليتر. الجاسترو انتستينال تراكت loss of the intestinal paralysis وممكن يحصل ilias resulting من البيشن ده هلاقي بيشتكي من abdominal distension ودايما بيبقى فيه vomiting aspiration ممكن طبعا leading ان هو leading to respiratory problem. البيشنت ده محتاج ان يتحط له نيزو جاستريك تيوب فور decompression وبيبقى فيه oral gastric tube for acute cases علشان اقلل الريسك للاسبيريشن. طبعا البيشنت ده بيبقى ممكن يحصل له جاستريك ألسر نتيجة الفسيولوجيكال والسايكولوجيكال ستريس وكمان بيبقى الابيليتي للبيشنت على بيبقى فيه دايما جاستريك بين نتيجة الألسر ممكن يحصل جاستريك هيموريج ويحصل هيماتيمسيز وميلينا علشان كده البيشنت ده لازم يتحط على بروفلاكتيك ميديكيشن ريجيمن علشان اقلل ال HCL وامنع الجاستريك ألسر. على الانتجمنتري والسكين هنلاقي البيشنت ده ممكن يحصل له بليشر ألسر نتيجة امبيرمنت لسنسوري عدم الاحساس بالمكان ممكن ان الموتور فانكشن مش هيقدر يتحرك وده نيدد البيشن ان انا اعمله تشينجينج البوزيشن افري 2 اور امبيرمنت في التيشو بريفيوجن ديو تو الهاي بوتنشن والبولنج للبلاد للور اكستريميتي فده بيقلل البلاد سبلاي للسكين وبيخلي سهل جدا ان هي يحصل لها تروما وان الكومبليكيشن فور السباينال كورد انجري بيشن ممكن نجمعها نقول ان هو ممكن يحصل بريشر ألسر اوتونوميك ديس ريفلكسيا اورثوستاتيك هايبوتنشن كونتراكتشرز يعني شورتنج اوف ذا ماسل ليجمنت ليدنج تو ديكريز في الرينج اوف موشن ديب فينوس ثرومبوزيس اوستيوبوروزيس اند رينال كالكولاي. الدياجنوزيس for evaluation this patient ممكن استخدم الاكس-راي ممكن استخدم الـCT الـMRI علشان اعرف الدامج اللي حاصل في الاريا اوف دامج وهل هو كومبليت او انكومبليت بستخدم assessment لي neurological assessment اللي هو ايشيا impairment scale. النيرسينج مانجمنت بيعتمد ان انا بعمل pre-hospital resuscitation for this patient
و primary and secondary survey. البري هوسبيتال كير اول حاجه في اهم ان انا ما اعملش further injury for the patient عن طريق ان انا بعمل rapid assessment initial spinal stabilization عن طريق ان انا بستخدم النيك كولر وبعمل full assessment و evaluation للairway وباتنسي والventilation والcirculation. لو انا شك ان في حاجة في الثوراسيك او اللمبر المفروض بيتحط على hard board وبيتنقل ك one line علشان ما سببش البيشنت اي other injury. لو حتى ان هو في incomplete injury ما سببش ان هو يحصل له complete injury. الريستيشن بتاعنا airway patency واتأكد ان في good ventilation وadequate circulation, evaluation neurological function والsensory والmotor reflex والlevel of the patient consciousness, diagnosis x-ray ct mri, الassessment pulmonary باخد baseline data ببدأ ان انا ادي اكسجين بشوف البلس عن طريق البلس اكزيميتر طبعا الاي بي جي لو بعض البيشنت في مشكلة في الريسبيريشن بيتحط على فنتيليتور سبورت وانتيوبيشن, كارديو فاسكولار اسسمنت على الهارت ريت والبلس والبلاد بريشر وطبعا بشوف السي في بي مونيتورينج, نيورولوجيكال اسسمنت الليفل اوف ذا كونشسنس الموتور فانكشن السنسوري اند الريفلكس فانكشن. طبعا البيشنت ده لازم يتحط على انتيك اند اوت بوت تشارج بمينتيننج البلاد بريشر باي جيفينج انترا فينوس فلويد والفازو بريسور, بدي الفازو بريسور زي الدوبامين والنور ابنفرين, الارتيريال بلاد بريشر ويل بي ميجرد ولازم احافظ عليه من اكتر من 90 ملي متر مركوري especially for the first 7 days after the injury. بعمل تريتمنت للسباينال كورد شوك باي ولو في بليدنج ببدا ان انا تريتمنت للبليدنج و بعمل استابلايزيشن للبيشنت كونديشن ولو في مشكله في الهارت ممكن ياخد اتروبين. البيشنت نيد ان هو يتحط على كورتيكوسترويد ميديكيشن علشان اقلل الاديما والانفلاميشن من السكندري انجري, ولو محتاج ان هو يخش السيرجري علشان اعمل استابلايزيشن للسباين وما يحصلش further injury for the patient. The common nursing diagnosis the ineffective breathing pattern related to pulmonary complication, ineffective tissue perfusion, gastric alteration due to the stress, risk for DVT, high risk for urinary tract infection, high risk for bed sores, high risk for maladaption and coping. Psychological problem we needed for rehabilitation.